والله شباب، شلون صار؟ مسوي فيديو جديد وحلقة جديدة. هسه لا تنسون اللايك والاشتراك، ما مشترك بالقناة خلي يشترك، ما مفعل الجرس خلي يفعل الجرس. اليوم عندنا ماينكرافت الحلقة الثانية شباب. اليوم ما نبني بيت، اليوم ما مو تعال نسوي، اليوم راح نبني لنا سكة قطار. اي شباب، سكة قطار نفس ما قلت، سكة قطار. هسه نبدي من هناك، من هنا ندق السكة، خلينا نكمل من الأخير أحسن. من هنا دوب كذا، ليش؟ دق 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 دق، نسوي والله متحمس. يلا على الشكل النهائي. والله صورة طويلة. وات كذا من هنا. كذا شباب. هاي تصير يكون راح نكمل. يا الله كملنا، خلينا نبدي من هنا. نحط العرباني. ليش اختفت؟ وي وربك يا حبيبي تستانس. يا الله يا الله شباب. ها شباب يكون كملنا، لا تنسون اللايك والاشتراك، ما اشترك بالقناة خلي يشتركوا. باي، احبكم كل شيء.